انسانی حقانی میان استمانی روچ ءِ درگت ءَ بی وائی سی ءِ چیر دستی ءَ سیمینارے برجم دارگ بوتگ۔ سیمینار ءَ جتائیں سیاسی گلانی راہشون، وکیل ءُ اے دگہ پڑاں چہ سیادی داروکیں مردماں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ ڈاکٹر ماہ رنگ بلوچ، ماما قدیر بلوچ ءُ اے دگراں تران کتگ، گوشتگ کہ بلوچستان ءَ ورناہانی آوار جنگ، آہانی سرا ظلم کنگ ءُ لاش دور دئیگ انسانی حقانی لاف ورزی کنگ بوگ ءَ انت۔ کلات ءُ آئی کش گراں ترندیں گوریچ ءِ سبب ءَ سارتی ءِ زور گیش بوتگ۔ کلات ءَ موسم سک سارت انت، درجہ حرارت منفی 6 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ گوشگ انت کہ سارتی ءِ زور ہمے وڑا برجاہ بیت۔ ترندیں سارتی ءَ گیس بیگواہ انت ءُ لین ءِ لوڈشیڈنگ ءَ مہلوک تکانسر کتگ۔ کلات ءُ آئی کش گراں ترندیں سارتی بندات بوگ ءَ گوں سوچگی دار نہ گواہی۔ یک منے سوچگی دار 1200 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ کوہ بروی کوہاں محکمہ جنگلات ءَ دار ہارگ ءَ سرجم ءَ بندش جتگ۔ دومی نیمگ ءَ گیس نہ بوگ ءِ سبب ءَ سوچگی دار ءِ نیاداں مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ چاگی دمگ تافتان ءَ ایل پی جی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک اے نوکیں دور ءَ سوچگی دار ءِ کارمرز کنگ ءَ لاچار انت۔ تافتان ءَ چہ تیوگیں ملک ءَ ایل پی جی ءِ سپلائی بیت، بلے تافتان ءِ جند ایل پی جی ءِ آسراتی نیست انت۔ ضلع چاگی ءَ یک سیرے ایل پی جی 280 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ سوچگی دار ءِ نیاداں ہم ہمک روچ گیشی آہان انت۔ کوئٹہ ءَ گرینڈ ہیلتھ الائنس ءَ آمید گس ءِ فرمان نظرانداز کتگ انت۔ بلوچستان ہائی کورٹ ءَ زہرشانی ہلاس کنگ ءِ فرمان داتگ۔ گرینڈ ہیلتھ الائنس ءِ نیمگ ءَ چہ او پی ڈی ءِ 3 کلاک بائیکاٹ مروچی چاردمی روچ انت۔ گرینڈ ہیلتھ الائنس ءَ گوشتگ کہ آمید گس ءَ مارا گوشدارگ ءَ ابید یک نیمگے فیصلہ کتگ۔ مستونگ ءَ یک راجدپتری کتب میلہ برجم دارگ بوتگ۔ مہلوک ءِ مزنیں کساسے ءَ کتابانی مراگہ ءَ بہر زرتگ۔ اے درگت ءَ بلوچی اکیڈمی ءِ نیمگ ءَ مہلوک ءَ مفت ءَ کتاب ابید دئیگ بوتگ۔ نصیر آباد ءِ نیمگ ءَ ضلعی سطح ءِ سرا اسٹوڈنٹ ایجوکیشنل ایکسپو برجم دارگ بوتگ۔ ایشی تہا جنک ءُ بچکیں نودربراں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ جتائیں مقابلہ ہم مضمون نویسی، گشتانک، ماڈل ءُ آرٹ ءَ بہر زرتگ۔ کراچی ءِ دمگ سہراب گوٹھ ءِ میتگ سکیا گوٹھ ءِ پرائمری اسکول ءِ چک اے نوکیں دور ءَ ہم وانگ ءُ زانگ ءِ آسراتی ءَ زبہر انت۔ اسکول ءِ چک آسراتی نہ بوگ ءِ سبب ءَ بازیں جیڑہانی آماچ انت، آہانی وانگ ءُ زانگ ہم اثرمند انت۔ اوستہ محمد شہر ءِ نیام ءَ 1964 ءَ جوڑ بوتگیں گورنمنٹ ہائی اسکول حق باہو تباہی ءِ سیم سراں سر انت۔ اسکول ءِ نودربر درستیں بنکی آسراتی ءَ زبہر انت۔ اسکول ءِ چک زمین ءِ سرا نشتگ ءُ وانگ ءَ لاچار انت۔ اسکول ءِ صفائی ءِ واستہ روپوک ہم نیست۔ اسکول ءَ ورگی آپ ءِ آسراتی ہم نیست انت۔ سال ءِ گوزگ ءَ ابید ہم ایس بی کے انٹرویو ءَ پاس بئیوکیں ورنا بلوچستان سرکار ءَ پوسٹانی آرڈر شنگ نہ کتگ انت۔ ایس بی کے انٹرویو ءَ پاس بئیوکیں ورناہاں بارکھان ءِ شہر رکنی ءَ روانکے کشتگ۔ ورناہاں کارڈ گون بوتگ، نعرہ ءُ گام جتگ۔ روانک شہر ءِ جتائیں راہاں چہ پند جنان ءَ رکنی مین چوک ءَ آسر بوتگ۔ پیسریگیں D G I S I lieutenant general فیض حمید ءِ ہلاف کورٹ مارشل کاروائی دیم مرحلہ ءَ بندات کنگ بوتگ۔ I S P R ءِ ردا 12 اگست 2024 ءَ پاکستان آرمی ایکٹ ءِ سیالداریں دفعات ءِ درج ءَ لیفٹیننٹ جنرل ریٹائر فیض حمید چارج شیٹ کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ بنجاہی کابینہ ءِ ہاسیں دیوانے بوتگ۔ بنشون ءِ ردا دیوان ءَ ہشت ءَ گیش آئی پی پیز ءِ ٹیرف ریویو منظوری دئیگ بوتگ۔ بنشون ءِ گوشگ انت کہ کابینہ ءِ ہاسیں ٹاسک فورس ءِ سفارش ءِ سرا ٹیرف ریویو ءِ فیصلہ کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ شام ءَ چہ پاکستانیانی واتری واستہ لبنان ءِ مزن وزیر ءَ گوں گپ ءُ تران کتگ۔ پاکستانیانی انخلا ءِ واستہ وزارت خارجہ ءُ سفارت خانہ آں گوں رابطہ ءَ انت۔ شام ءَ پستگیں پاکستانیانی واستہ فکر مند انت۔ شام ءَ چہ پاکستانیانی لبنان ءِ زمینی راہ ءَ چہ واتری ءِ واستہ گامگیج کنگ بوگ ءَ انت۔ بنجاہی شنگکاری وزیر عطا تارڑ ءَ گوشتگ، تحریک انصاف احوالکاراں آن لائن ہراساں کنگ ءِ مہم چلائینگ ءَ انت۔ اسلام آباد ءَ پریس کانفرنس ءَ تران کتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر عطا تارڑ ءَ گوشتگ، اے مذموم مہم ءِ مول ءُ مراد احوالکاراں تاوان دئیگ انت۔ پی if you جی ءَ ہم احوالکاراں آن لائن ہراسمنٹ ایر جتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ ملکی زر مبادلہ ءِ ذخائر 12 ارب ڈالر ءَ چہ تجاوز کتگ۔ آئی ءَ گوشتگ کہ برآمدات ءِ گیشی ءِ سبب ءَ مالی ءُ کرنٹ اکاؤنٹ سرپلس انت۔ برآمدی پڑ ءَ گہتری، گہتر کارکردگی ءِ گہتری ءَ ہوار معیشت راستیں کشک ءَ گامزن انت۔ بلوچستان ءَ گرینڈ ہیلتھ الائنس ءِ ہڑتال ءِ بابت ءَ توہین آمید گس کیس گوشدارگ بوتگ۔ جسٹس کامران خان ملاخیل ءُ جسٹس شوکت رخشانی ءِ ہواریں دو باسکی ڈویژنل بینچ ءَ کیس گوش داشتگ۔ آمید گس ءَ گرینڈ ہیلتھ الائنس ءِ عہدیداراں زوت ہڑتال ہلاس کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ انسانی حقانی میان استمانی روچ ءَ وتی کلوہ ءَ گوشتگ، اے روچ ءَ فلسطینی جاورھال ءَ شموشت نہ کنیں۔ غزہ اسرائیل ءِ ظلم ءُ زوراکیانی دیمپان انت۔ اے روچ اقوام عالم ءَ یات داں کہ آ انسانی حقوق ءُ اقتدار ءِ تحفظ ءِ پاسداری بہ کن۔ دنیا فلسطین ءِ مہلوک ءِ سرا برجاہیں نسل کشی ءِ زوت بند کنگ ءِ واستہ وتی کرد ءَ پیلو بہ کن۔ شہباز شریف ءَ گوشتگ، مقبوضہ کشمیر ءَ انسانی حقوق ءِ سنگین ہلاپ ورزی ءِ سرا ہم اقوام متحدہ ءُ میان استمانی برادری ءِ زوت توجہ ہژدری انت۔ سندھ ہائی کورٹ ءِ آئینی بینچ ءَ چار جنکانی بازیابی ءِ واستہ مزن عمریں کماش ءِ درخواست گوش داشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ درخواست گزار علی گل ءَ گوشتگ کہ منی چار جنک چک آوار جنگ بوتگ انت، آ مرتگ انت یا زندگ انت، من ءَ کسے ہال بہ دنت۔ منی چک 2017 ءَ آوار جنگ بوتگ انت، 2019 ءَ بازیاب بوتگ انت۔ منی یک جنکے پنجاب ءِ یک آمید گس ءَ پیش کنان ءَ نکاح ءِ گوشگ بوتگ۔ منی چک ءَ اگاں نکاح کتگ گڑا من ءَ وشی بیت، بلے من آئی ءَ وتی چم ءَ گوں چارگ لوٹاں۔ پاکستان تحریک انصاف ءِ سینئر راہشون ءُ پیسریگیں اسپیکر قومی اسمبلی اسد قیصر ءَ گوشتگ، پیپلز پارٹی 26 نومبر ءِ ویلاں برابر ءِ شریدار انت۔ پشاور ءَ رسانکدراں گوں تران کت ءَ آئی ءَ گوشتگ، مولانا فضل الرحمان ءَ گوں رابطہ ءِ تہا انت، ما لوٹیں حکومت ءِ ہلاپ مشترکہ تحریکے چلائینیں۔